سئوگی، سئوینجسیز گونلریمیز. سؤزلر: سحر خیاوی، سسلندیرن: ماهرخ افرا. گونلر کئچیر، گونلر کئچیر و بوش یئره تقویم واراقلانیر. سونبول کیمی بنؤوشه، عؤمور، گون اوراقلانیر. سئوگی گونونده قول-بویون اولمور کی سئوگیلی‌لر. اللر چؤرک غمینده دیز اوسته داراقلانیر. یارما یاوان قالیر، گئجه‌لر آج یاتیر بالام. ارباب ائوینده یاغ یاغین اوستدن طاباقلانیر. چوخدان، چوخدان سئوینجی، توی دویونو تام اونوتموشوق. گولمک ایتیبدی، قاشلاریمیز دا قاباقلانیر. یعنی نشانه‌سی یاشامیندیر قورو نفس. ویروسلانیب او بیرجه نفسده داباقلانیر. مین دفعه سانجیلیب ایلانا، هئچ آییلمیریق. آلدانمیشیق آلا، باشیمیز هئی پاپاقلانیر. اینجلمیشیک. اینجلمیشیک، ائله تورا بنزیر یاشام ایپی. بددیر پوفه، بئله لاپ اوجوندان ساپاقلانیر. گون گؤرمه‌میش و سئوگی تامین دادمامیش سحر، بیر گون خبر یئتر، اؤلوم ایله آداقلانیر.